دلوقتي. أقدر. عندك صح. الشيخ ما راهوش مليح اليوم يا اليومين الاولين ما بان عليه تعب، والبارح كما قال هو خدعوه رجلي. ها وجايس ها. ايش راكم يا الاولاد؟ ايش؟ واش راكم؟ واش قلت؟ واش راكم يا الاولاد؟ اما انت ثاني بديت تكبر ولا واش؟ هاو كاش ما بقى لنا والله. الانسان كيفوت 60 سنه ما يولي شيخ. صح. هاك شرب هاك. مازال فيك البركة أكثر منا كامل. بسم الله. يا الأخضر. لا نعم. وذوك المعايزات اللي ما تبيعهم فينا. يا. واللي أنت باقي تسوق فيهم أنت هكذاك. حرام يعذبوك برك. هو أنا غرضي وال. ما بقاو فيهم غير العظام. ومن هو اللي راح يشريهم عليا؟ وزيد الطفل أمه مريضة. قلت أنا نعطيه حليب المعيز. حتى ترتاح. ربي يجيب الشفاء ان شاء الله. قول لي سايس، واش راه الشيخ اليوم؟ السعديه راه هي ما يسهر انا معاه، والطالب راه بحذاه. ايه وعمره في يفيد ربي. شو نقولها؟ سعديه سعدية. الحمد لله. راك شربت ياسر اليوم يا شيخ. غضوب. أنا بيت الأشبه اللي يديه الريح. الله تزاق. لو كان رقدت شوية يا شيخ ترتاح. ودي سخانة كبيرة راح قابلتني. ما تخافش، غدوة إن شاء الله حالتك تتحسن. لو كان نشعر أنه كان نقول موت في بلاد ولادي وليا. ما زالت البركة يا شيخ. بركة راحت مع مالي هذولي. شكون اللي كان يسير هذه الحياة وتكون هذه الأمور تكون هذه الأمور وكذا. راح العمر راحت الدنيا راحت. ما تقلقش روحك، ريح روحك يا شيخ. راني مليح ريح انت اللي في النهار اللي تمشي في الليل تبات قاعدة. نطفي عليك الضوء كيما تحبي. انا تعبت اخي مصيبة ولينا مطايشين في بلادنا هاربين كسراق. ما نعرف وش راه صاير في ذيك المرأة ولادها. ما بغت لنا ارض، ما بغت عائلة البشير. راني خايف، خايف الجدرمية يروح يفتشوا عليا في القربي. المرأة مريضة وتتفجع، وزيد الشيخ كبير وعينيه ما يشوفش منهم خلاص. وذرك وين رانا رايحين هكذا؟ لو كان يتلقاونا العسكر ولا الجدرمية روحنا فيها. هذاك الشيء اللي راه محيرني. راني خايف ينتقموا حتى من الاخرين اللي ما داروا والو. واش يزيدوا لهم اكثر من هذا الشيء؟ راهم ما خلاو لهم لا ارض لا زايلة. يا حسرة، كيفاش كانوا العربان زمان؟ الغابة هما اللي حرقوها. كيف غابتنا حرقوها؟ هما اللي حرقوها. المنافقين. ما تزيد تعاود هالكلام الشيخ. لو كان يسمعوك راه تكون حالتك مش مليحة معهم. الغابة تحرقت في دراع سيدي عبد القادر وراس درقان الجديد. المسؤولية تتحملها كل الدشرة. ما نظلوش نفتشوا على الانسان اللي ارتكب الجريمه. باش هكذا منا وجاي تردوا بالكم وتعسوا بعضكم بعض. يا سي القايد، هذا راه يسموه صيف، وفي الصيف دائما تصير الحريقات. يا سيدي بلادنا وغابتنا كيف نحرقوها؟ احنا اللي نعسوها. سيدي الحاكم راه يقول باللي انتم ما حرقتوها. انتم ما تسلكوا البروسي. الحاكم هذا راه عنده عمل من اللي راه هنا، والغابه هذه راه عندها قرون من اللي حضره. ليه ما حرقتش؟ هيا فهمني تراش. ما عندي ما فهمك. الغابات حرقت والسيد الحاكم قال تخلصوا البروسي. اتخلصوا
انا راني نعلمكم وانتم ما تبروا رسالكم. يا سيدي واش هذا ثالث من البروسيات في اقل 3 اشهر، غادي تعرونا ولا مي راح نجيبوكم الدوام باش نخلصوا البروسيات والغرامه، وغدوه تخرجونا قانون جديد واحد اخر، والحصيده نتاع عمر بن جلون والقربي نتاعو اكلاتهم النار. يا ترى الحاكم عطاك باش يعيش ولا يبني قربي اخر؟ كان طيش هو ولاده عند بن عمه. ايه راح طوال لسانك يا الحسين، رد بالك راك تجيبها في راسك. ما زالت نقطة ما تكلمت عليها. راه يقول سيدي الحاكم ابتداء من اليوم ممنوع الشياه تصرح في الغابة، واللي يصيبوه يسرح راهم يسجنوه ويبيعوا الشياه باش يسلك بها البروسي. انا راني علمتكم وانتم دبروا راسكم. هذا ظلم، هذا ظلم. هذا بلا غدوة اروح نشوف الحاكم ما فيه هو القضية. Je n'ai pas de temps à perdre dans les affaires sans importance. Cette loi, je ne l'ai pas inventée, je n'ai pas à en discuter. Mon rôle consiste à l'appliquer et à la faire respecter. Faites-lui comprendre que si dans 48 heures ils n'ont pas payé l'amende, les gendarmes iront les chercher chez eux. Alors, c'est pas toi, Jamek. Quel est le matin de ce drame, Mena Layoumi? Rahom le gendarmerie, je vais faire du commandant. Aïe, خلاص docteur Gapro. Pas ça, faites afficher cela dans tous les douars le plus rapidement possible. Caïd, je ne voudrais plus voir ce vieillard venir me parler au nom du douar. Nous vous avons choisi, vous, pour servir d'intermédiaire entre nous et les indigènes. Acquittez-vous convenablement de votre tâche. Je fais de mon mieux, monsieur l'administrateur. En effet, je n'ai pas tellement à me plaindre. Les indigènes sont de plus en plus obéissants. Ils paient leurs impôts, ou presque tous. Mais il faut que cela dure. Vous savez, monsieur l'administrateur, les gardes forestiers, c'est un peu dur. Hein? Les gardes forestiers font leur travail. Caïd, c'est votre rôle d'expliquer à vos administrés qu'il est de leur intérêt de marcher droit. Vous avez été nommé Caïd, mais n'oubliez pas que certains fils de grandes familles vous envient. Je ne veux plus que les indigènes touchent aux terres de l'administration. C'est surtout pour le bétail, monsieur l'administrateur. Le bétail. Des chèvres et quelques brebis malades. Mais je ne comprends pas pourquoi ils y tiennent tant. Dans le Chélif et la Métidja, les ouvriers agricoles vivent bien mieux et sans souci. Ce qu'il faut à ces pauvres gens, c'est du travail. Et s'ils se montrent compréhensifs et raisonnables, ils auront du travail. Je suis persuadé que la création prochaine du village de colonisation aura d'heureuses répercussions sur ces gens-là. Ils apprendront beaucoup auprès des colons. Ils auront un salaire, ils auront du travail, et ils seront amenés à se séparer de leurs terres médiocres, et surtout de l'élevage, qui n'aura plus de raison d'être. En ce qui concerne les terres expropriées, il faut promettre à ces paysans que l'indemnisation ne tardera pas. Mais en attendant, il faut qu'ils respectent la loi. انت عيسى بن احمد فهمني، واش راه من هاد الناس هنا؟ رانا هنا للتويزه. انت ما تكلمت معاك؟ اي ما بقات لي حتى زايله باش نحرف، وانا كبرت ما بقات لي صحه، والمعيزات اللي كانوا عندي بعتهم باش نشري شويه زريعه، هذه هي الحكايه. إيه وهذو ابن عمي واصحاب الدوار راهم يعينوني على بالكم لكم خلصتوا على القانون. هذا الارض ارض بايلك، وانتم راكم تحرضوا فيها. ارض بايلك من وين اخويا؟ ولي يرحم والديك، يا ذي عرض جديد ياسي، انا زدت فيها هنا، زدت في هذا الكربي اللي راه قبالك عليه. عندك العقود على هذا الارض؟ واش من عقود؟ يا رجل راني نقول لك ارض جديدي، واش بهذا وانا وردتها من بوي، ورا جماعه شهود ياسي، ها مكبر جماعه يشهدوا، ها الشيخ، ها الشيخ يشهد ياسي، هو كان بنفسه كان يجي يخدم مع بوي الله يرحمه. ما كان حتى كبر الجماعه، راه خرج قانون جديد هو اللي يسير الامور، ما عندكش العقود؟ يلزم تخرج من هذا الأرض
ولا تولي في خصومة مع سيد الحاكم. أنتما حبسوا الحرب وخرضوا من هذا الأرض في الحين. وشنو هذا؟ ما كفاكم وش منعتوا الناس معتش الأيام القابة حبيتوا تمنعوا هذا من العيشة في أرض جدودنا؟ ياه ما كفاكم وش الأرض اللي استوليتوا عليها؟ قاتلكم طبت عيسى بن حمد حبيتوا تزيدوا تكملوها من الحساب ولا وش؟ أنا ما نسيت أن كثرت الكلام معاك. ما جيت نخاصمك. قال الحاكم ممنوع الحرب ممنوع. قال الأرض بايلك بايلك. أخي بتشوفوا يا عرب أنا هذه أرضي سمعت وما نخرج منها. نحرسها نحرسها يا ولو كان قد واجبوا لي جدامي. هذه هذا الأرض حرسها جدي سمعتوا وحرسها بي. نحرسها أنا ثاني يا ولو كان قد ما نحصلهاش. صحيت البشير أكب خير وين؟ وأنا من وقتها شفت إن القرار الفرنسي البشير أما تكون غير كاش خطية ثاني بروسي كما يقولوا هما. نحب نقول لك ولد راح قريب يولي اللي يزيد عنده طفل يضربه بخطية. الأرض داتها فرنسا يا محمد المكارزية وبني وراغ نحاولهم كل شيء ما بقى لهم ولو وذرق دالتنا احنا يا سيدي من حولنا أرضنا ولا يا وحبه قتلونا بالشر يا سيدي نروحوا للبلاد يشوفوا الناس يفهمونا أراني كنت ثم عم داير الاحتفال قالك الحاكم رايح يدير خطاب ولا ما نعرف خطاب السنح روحوا للقايد القايد يفهمنا بهذا الحال هذا وش رايح يفهمنا القايد يا راجل باش يفهمني يفهمنا في الشيء اللي راه صاير إذا راه عبث كبير هذا خذ من الطريق هذا هيا نروحوا للقايد On vous a trompé. On vous a dit que l'État français allait vous prendre vos terres. Ce n'est pas la vraie vérité. Vos terres sont expropriées. C'est-à-dire que l'État vous les paiera un prix juste et équitable. Ousraïgoul. Aujourd'hui, je vous annonce une bonne nouvelle. Le village va être agrandi. À la place des gourbis, nous édifierons des maisons en pierre. Et n'ayez pas d'inquiétude, dès le printemps prochain, nous construirons des routes qui iront du village jusque dans les douars. Sid al-Hakim rahigulkum. باللي فرنسا رايحة تبني بلاد جديدة وكبيرة ورايحة تصنع الطرق اللي توصل من هذه البلاد حتى الدواوير. Des colons français sont déjà venus et ont commencé à travailler. D'autres encore vont venir. Ils construiront des bâtiments, des usines. Ils travailleront la terre selon des techniques modernes. C'est un merveilleux programme qui a été tracé pour cette région. Un programme qui procurera du travail à tous, en particulier à ceux qui n'ont pas de terre. Il y aura priorité pour ceux qui auront accepté de vendre leurs parcelles de terre aux Européens. ويخدموا الأرض بالماشينات ويعطوكم الخدمة واللي قبل يبيع الأرض بلا ما يعمل صعوبات راه يكون عنده الأفضلية على الأخرين ويعطوله خدمة زينة. Quant à vos terres, elles vous seront payées. Vous avez ma parole et celle de mes supérieurs. Cette région, Louarsenis, va enfin connaître la prospérité comme la Mitidja et d'autres secteurs aujourd'hui devenus de véritables paradis. الأراضي تاعكم راكم رايحين تخلصوا الدراهم تاعها وهذه الناحية ناحية تاع الورسنيس إن شاء الله رايحة تتحسن الحالة تاعها وترجع جنة كيما تيجا وكيما جهة أخرى. Comme partout ailleurs dans le monde civilisé, les populations de Louarsenis
vont enfin connaître la prospérité et la paix. L'ordre sera maintenu. Les biens privés de l'individu seront protégés. Et chacun pourra travailler en toute sécurité et vivre, lui et sa famille, du fruit de son travail. Je vous remercie. الناس ما يجيبونا الطريف خبز ناكلوه يا علي توا اخدم واسكت Et pourquoi attendre que les crédits soient débloqués? Il n'y a qu'à faire travailler les prisonniers arabes. Bah tiens. Ça leur permettra au moins de connaître la loi. Et puis, l'administration faisant des économies, les colons vont bénéficier de crédits substantiels. Encore un petit coup, monsieur Pierre? Ah, c'est pas de refus. Il est excellent, ce vin. Merci bien, merci. Alors, monsieur Auguste, cette maison, ça se monte? Mieux, elle est pratiquement terminée. D'ailleurs, je compte faire venir ma famille la semaine prochaine. Bah alors, vous êtes un homme heureux. Bien sûr, je suis heureux. Tiens, on nous ramène du monde. Alors, monsieur Pierre, on se plaît dans le pays? Bah. Vous avez reçu votre lot de terre? 100 hectares, oui. Mais la terre est plutôt ingrate dans le coin. Ah oui, j'aurais préféré le chéli, faut le faire sous là-bas. Eh, fallait venir plus tôt. Cependant, ici, vous pouvez cultiver du blé. Eh oui. C'est de la bonne terre pour le blé. Oui, mais il faudrait beaucoup plus de 100 hectares, alors. Bah, c'est simple. Il n'y a qu'à faire comme Hernandez. Hernandez? Oui, il a pu acquérir plus de 800 hectares en achetant des parcelles de terre aux Arabes pour presque... Allez, Oust! ما كان يجابوكم ما خلصتوش لقية ولا يا سيدي كنا في الغابة كاش ما نلمدو شوية حطب هجموا علينا كي ذيابة وانتوما رانا هنا عندنا 10 أيام نضلو نخدمو من الصباح لليل والعشية يدكونا في السجن الكلاب لا غير ما يتاكلوش علينا والله ما رانا باقيين هم هنا Quelle chaleur Une lettre est arrivée d'Alger de mon père Paul. Ouais. Il est très satisfait de sa nouvelle place au gouvernement général. Ouais, tes parents, ils ont l'intention de venir? Ils n'en parlent pas. Hein, j'ai rencontré Auguste. Bientôt sa maison sera terminée. Alors il va pouvoir venir s'installer ici avec sa famille. Ah tiens, il faut que je voie le caïd aussi, parce que les Arabes ne veulent pas vendre leurs terres aux colons. Ben oui, ils préfèrent acheter et vendre entre eux. Tu veux une tasse de café? Ah oui, je veux bien, pourquoi pas. لكن هذوك استناو هنا حتى يطيح الليل قرفني نحلو بالحلوف وراني نشوف قرفني نحلو بالحلوف قرفني هيا هيا قرفني هيا هيا
السلام عليكم. السلام عليكم. الشيخ مات يا عيسى. الله اكبر. اجري يا شيخ اجري. اقتلتوه. الشيخ مات. فطوم. الشيخ مات. ديم الله. إنا لله وإنا إليه راجعون. ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. وان شاء الله نحطوا السهل هذا وقت الحصاد ماتوا تكون الخدمه عند الخلون وعند القيد هذه بلا شك نساو الاولاد يبقاو هنا ما عندهم يزيدوا تمشى هو راه مازال فيه شويه ما والطلب يبقى هنا انا نروح نخدم ثاني يا راجل كيفاش نبقى هنا لا يا شيخ لا انا نظن تبقى هنا خير ما نقدروش نخلو نسور الاولاد وحدهم ولا كيفاه واش راه يجمع عيسى عنده الحق يا الطلب من الأفضل تبقى هنا عبد القادر يشرب من الجنة ومحمد محمد راه من وراشد ومن برنوس اشرب انت ثاني يا وليدي اشرب ومين تكره يتشرب في المرار يا شيخ وين راه الشيخ مات الله يرحمه ايه كاع نموتو كيما رانا نموتو بالجوع والعطش كنا نموتو الشجره نشفت راهم يكسروا فيها الدود كلها الدود لا العروق مازالهم صحاح العروق ما كلاهمش الدود هيا للظهر العقارب ياسر في هذه الناحيه يا بنتي هاي العقرب ايه البارح لضغتني عقرب ونمت راني خايفه اذا نموت بالحله الطفل مات الله يرحمه الوين تو انت في هذه الحاله المكتوب هذاك وين وصلوا هذه اللي كاينه يا بنت الناس ابكي على الصحه برك ام محمد رام يكونوا خاوته اذا حب ربي انا اروح نشوف موسى بالحداد راني تفاهمت معاه على الزريعه يعطينا القمح ونعطيه ذوك ثلاث قطارات اللي قدام السدره ها وعليك يا خيره هذه هي شجاعتك هاي هذا ما عطيتنا هاي هرب
هاي روحي تركحين روحي. السلام عليكم. هذا انت طولتها يا سيدي. انا عندي شغال والناس تسنى فيا. يا ودي يا سي موسى اسمح لي، المرا مسكينه ملي ماتلها الطفيل وهي ماشي في حالها. ربي يجيب الشفاء. اشحال نعطيك القمح؟ ثلاث شكاير ياك رانا متفاهمين. تفاهمنا الشهر اللي فات. من هذاك الوقت الحاله تغيرت. واش من الاوضاع اللي تغيرت؟ يظهر لي يا سي موسى باغي الدور في كلمتك. لا الزرع نعطيك اللي بغيت، اما الشروط تغيروا شويه. اسمع فهمني مليح. انا يقولوا لي باللي راسي خشين وواقيلا عندهم الحق. تفاهمنا على ثلاث قطارات. ايه ثلاث قطارات. قيمه الارض طاحت هذه الايام ومن منظرك نطلب لك خمس قطارات. خمس قطارات قلتها وما تحشمش يا واحد الخاين بالخاين. عبد القادر شد لسانك. يا واحد الخبيث بالخبيث شد لسانك خير ما نعطيك الضربات. ماكش تعرف باللي راك تتكلم مع سيدك. انت سيدي هام الخمس قطارات ينعى لوالديك. هام الخمس قطارات. هام الخمس قطارات. الله ينعلك عليك يا واحد الخبيث باغي يمدي عليك ارضي بسلسق نطر قمح. ذاك النهار ما عاوش رجع. انا عارف قتله ولاش تصار له. ها هو الخبر رجع. صباح الخير عليكم. اي ولي راح اليوم يا هذا القهوه بيضاء على الهلي. سب القهوه سب القهوه. بارك الله فيك. يلا يا الاولاد يلا هيا بسم الله. اشرب قهوه. طلع لنا سمشة قهوه. شو قهوه؟ لوح مكان لها. يلا هيا بسم الله. هيا حي الحال. يلا ابقوا على قول خير يا شباب. سلام فروم بداو الحصاد. ايه الله يجيبها في الصواب ان شاء الله. وهذه الخيرات كلها لمت هذه البشاقه المقطع راه عمل فيها خدام يقولوا له سعد. والسلام عليكم. الله يعينكم. واش راكم؟ واش حالكم؟ ها هو ما شكرش يا سعد. احنا عندنا مده وحنا تمشيو ياك ما نسيتناش. لا الخدمه كاينه. ياه بصح يا صاحبي توخرتوا علينا. عندنا يومين من اللي بدينا الحصاد. يومين واخذي عندكم ناجلكم. ايه راه كاينين. ايه تبعوني نعطيكم الجهه الغربيه هذه. صح يرحم والديك. هيا لا عبود تعبدون عبود عابدتم ولا انتم عابدون لا عبود لكم دينكم ولي ديني. ايه يا اللي يرزقهم ربي كنا برزقنا لاباس علينا مع الحامدي ربي. جاو هذ الكفار هذو من نهارهم مش خير. هيا وتريحوا شويه. هيا
ياهو ياهو يا ارواحو ناكل لكم ارواحو. أنتم منين؟ مبني هندل وبلادكم ولا راحت؟ طردونا منها يا أخي، كان اللي باعوا باش يخلصوا الغرامة والخطيات، وكان اللي خرجوهم منها وما مهلوا، وكاين وكاين وكاين. كنا عايشين في العافية والأمان، يطحوا علينا كذيابة. احنا حتى احنا ذان المخير خلالوا ذو الدكتارات، والكورون تدور من جهة والقياد من جهة. وي سيت اون بون ايدي. مي موا Qu'est-ce que je gagne ? Concession d'une plusieurs dizaines d'hectares dans le douar de Beni Boukanous, du genre à Ilalou. À Ilalou ? Ouais, à Ilalou, sur le bord de la route. Tous ceux qui viennent d'Orléansville mm-hmm. s'arrêtent dans ce village en y installant un magasin, un petit café. Hein ? Vous croyez que ça marchera ? Je vous garantis que vous ferez fortune. Tout le ravitaillement de Beni Boukanous sera sous votre contrôle. Et si tout marche comme je le souhaite, en moins d'un an, je vous promets... que vous aurez votre burnus de Bachaga. Je vous ai déjà parlé de mon beau-frère, qui est au gouvernement général. Oh, ce n'est pas difficile. Il faut profiter des occasions. Cette année, la récolte a été très mauvaise. Et les paysans accepteront n'importe quel prix. Il leur faut de l'argent pour payer les impôts et les amendes. Ouais, ouais. Et ce qui m'embête, c'est l'indivision. Moi, je n'ai jamais rien compris à cette histoire d'indivision. Bah, chez les Arabes, quand un héritier veut vendre sa part de terre, il est obligé, en priorité, de le vendre à un autre héritier, ce qui fait que la terre reste propriété de la famille, pas d'étrangers. Mais il y a des moyens pour obtenir désistement des ayants de droit. Des licitations judiciaires. Licitations judiciaires ? Oui. Oui, le partage judiciaire. Par exemple, un héritier... peut vendre un étranger. Et un étranger peut demander le partage judiciaire. Les cahiers des Bachagas, de Dzirout et Garboussa, ils ont fait comme ça. C'est pour ça que maintenant ils ont beaucoup de terres. Et les colons de Massila aussi. Tiens, vous savez pas, l'avocat d'Orléansville, M. Boyer-Bans, il m'a dit en 10 ans, il y a plus de 120 licitations, ce qui fait à peu près 14 000 hectares. 14 000 hectares ? Mon cher Caïd, je vous laisse faire. Et de mon côté, je n'oublierai pas ma promesse. Vous en faites pas. C'est facile, monsieur Pierre. Vous serez le plus grand propriétaire de la région. Partez déjà. Merci beaucoup, madame. Je vous accompagne jusqu'à votre cheval. Allez, au revoir, madame. Revenez nous voir de temps en temps. Au revoir, madame, et merci. J'espère que ça marchera. Oh oui. Oui. Allez, au revoir, monsieur Pierre. Eh, hey, c'est ça. Au revoir. À bientôt et bonne route, hein. Merci. Allez, M. Pierre, à ce soir. À ce soir, c'est ça. Au revoir. يا طيبة طيب رانا الناس البقال واش هادشي قايلتو ولا وراه هذاك الخامس تاع صالح راني هنا سيد البقال راك هنا والله يا اليوم نهارك هندير بك شكاية ونديرك في الحبس على البقرة اللي قتلتها البقرة كانت مريضة سيد القايد لا البقرة كانت صحيحة كانت لاباس عليها وعندي البينة هي انت اللي قتلتها هي انت شد العب انت شكت انا هيا روح خدمتك بعض الفنيان ها انت مالي وشك سنة ما عندك هناي يعني كنت بقرك انت مريضة خزي بشي فيه بسم الله الرحمن الرحيم هتلاتة يا طفل
ريح ريح نتحدث معك. الله يا سيد القائد هذيك البقرة. خلاص ما بقى لنا حديث على هذيك البقرة. أنا ما نحب لك البلع. وأنا ما ندير شيكاية. الله يسترك يا سيد القائد. اليوم العشية إن شاء الله راي جيت عشان دي سيد الحاكم. أنا عارفين. الشهرنا ذبحناهم. يصبر. خليني نتكلم. عندي صالحة بيك. تقدر تشيري الأرض على ابن عمك؟ شيري الأرض على ابن عمي. إيه. أنا نعطيك الدراهم أنت ما عليك غير تشري برك ودعوة البقرة راني ننساها حتى وأنا خاسة فيها دراهم كبار. وش نقول لك؟ نشوف إذا حبوا يبيعوا. بيعوا يبيعوا ما تخافش راهو قتلوا من الشر باش يزرعوها ويحرثوا. أولا تياسي صحيت. أشرب. المسألة تبقى بيني وبينك ها؟ والعشوار أنا تلقوا صحة على خير بسلامة. Décidément, vous voulez nous gaver de couscous, hein? C'est bon, c'est bon. Je ne dis pas le contraire. Je n'ai jamais dit ça. Salah. Alors, Allah, Salah. J'ai pensé à vous. J'ai trouvé l'homme qu'il vous faut. Vous êtes certain qu'il marchera? N'ayez pas peur, je le tiens. Merci. Alors, Salah. Comment tu me salas? Salah. Eh. غدوة إن شاء الله نتكل على ربي. إيه صح صح. ما له مسيو بير هو اللي يشري عليك. أنت تشري ومن بعد تبيع له ليه. فهمت؟ هو يعطيك دراهم باش تشري. مفهوم؟ هو يعطيك حقك. وغدوة تقضي صالحة. فوت ليه للدار تفهم معه. فوت المخزن دي شو أزرع راني نفهم النادير. هيا روح عاون الاخرين. صح سي القيد. لا يا وليدي هذه ما راهيش عقليه. الانسان يلزم يصبر حتى يفرج الله. واش راني ندير هنا؟ راني نحس بروحي عايش على ظهر الناس وما يتعبوا باش يجيبوا هذيك القمر الخبز لاولادهم. نجي انا ناكلها لهم. هوا يا خالتي نرجع للبلاد. عائلتي ماني عارف واش راه صاير فيها. ها محمد راك عارف لو كان يقبضوك ما يشفقوش عليك. ماني عارف ما يقبضونيش. كوني متهني. الطالب على بالو اللي راك مروح. الطالب راه راكد غدوة بعد صلاة الفجر راني فاهم. قررت خلاص روح يا سامي روح. Thank you.
الأسره كيفاش كنا مجمولين، واليوم راك تشوف كيف تشتتنا. ترى هذه قدرة ربي العالمين، ولا احنا ما قمناش بواجبنا؟ من هو ذا اللي جاء؟ هذا ما يكون غالبا شاق أمون الملك هذا. واش يا سعد؟ قريب جاء؟ قريب، العشية هذه إن شاء الله يكون كل شيء تحصد. والدراسة؟ راه يمشي؟ في هذه الساعة رانا في 100 ساعة، والخدمة راهي ماشية كما راك تشوف. ماشي؟ ماشي شوية الخدمة. هذه راهي خسارة. ما تخليهمش يركضوا. هيا نتكل عليك، امشي أنت. تربحوا. وانت عندك باش تخلص البروسي هذا؟ انا ما عنديش. وانت عندك باش تشري التراب؟ اودي انا قلت لك بيع لي، بيع لي وانا ندبر دماغي نجيب لك الدراهم. شوف راه الكولور راه جاني، ما حبيتش نبيع له، راني نعلمك. يا ولدي واش دخل الكولون هنا؟ انا قلت لك بيع لي انا، ما تبيعش الكولون. بيع لك لي قدام. راح راه حقي ليك. ها خلاص انا تفهمنا، انت تقول ما نتفهموش خلاص. بارك الله فيك. وانت يا شيخ؟ نعم نبيع لك هنايا. السومة ماهيش عجبتني. السومة واش الارض ميتة وما تجيبش والو؟ ماشي كيما بكري. يا اخي زيدني قنطار قمح. نزيدك قنطار قمح. هابني راني بايع لك. غدوة ان شاء الله راكم تجيو لدار القاري لهيه ونتكلم. راه ولا عندك مشكل كبير يا سي صالح. الارض هذه كلها ما عندها ما تنتج يا سيد القاضي. دايم فيها الربح. اذا ما خدمتهاش راك تعاود تبيعها بالفايدة. انا في الحقيقة حبيت نعاون ابني عمي نقلع عليهم الغبينة، عندي شوية دراهم قلت نعطيهم لهم ونشد الأرض. هاك ولي اسمك هنا. وانت سيد القاضي ما راكش مهتم بالأرض؟ قال لك القاضي انت عبيالار وانت على الصنام، راهم داروا فيها ملك كبير. انا نفضل يا وليدي ناكل خبزة حلال. بارفي بارفي. Il y en a pour 60 hectares. Et demain, il m'en ramènera d'autres. Dans peu de temps, nous aurons une propriété qui s'étendra à perte de vue. Et nous serons riches. Tu entends? Riches. Mais ce Salah, tu crois qu'il va continuer avec toi? Et demain, il viendra habiter ici avec sa femme. Alors il travaillera avec moi, puis sa femme fera les ménages. Comme ça, tu pourras te reposer. Et vivre. Hmm? Vivre. Mon colonel, soyez le bienvenu dans notre village. Merci, monsieur le vice-adjoint. Notre caïd. Colonel. Monsieur le vice-adjoint, je présente ma fille. Mademoiselle. Nous avons installé dans des locaux de la commune en attendant que vos appartements soient prêts. Si vous voulez bien venir avec moi. Pardon.
C'est le colonel Armand. Il a été délégué par la société belge La Vieille Montagne. Et vous, celle qui doit venir pour exploiter les mines de zinc là-haut. Ça, c'était pas prévu dans le programme. Mais c'est un véritable coup de poignard dans le dos. Si l'administration française se met à favoriser les firmes étrangères maintenant, où allons-nous? Nous voudrions avoir des explications. Il n'y aura plus aucun arabe pour travailler chez nous. Moi, je vous le dis, c'est la fin de la colonisation. Enfin, qu'est-ce qu'il y aurait ici, rien? Nous sommes venus et nous avons fait pour travailler cette terre et la rendre productive. Messieurs, écoutez-moi. En aucun cas la mine ne va vous gêner, bien au contraire. Le minerai sera transformé en France, dans des usines françaises, par des ouvriers français. Les travaux seront dirigés ici par un authentique français, le colonel Armand, qui s'est distingué lors de la répression contre les révoltés de 1871. Le colonel Armand m'a promis de n'employer que des Européens. Des chrétiens comme vous et moi. Réfléchissez un peu. Des ingénieurs, des techniciens, des ouvriers européens viendront ici avec leurs familles. Il y aura de l'argent, un commerce florissant. À vous de produire davantage de blé, de légumes, de fruits. Et si l'un de vous est gêné, je suis là pour lui faciliter un prêt par le Crédit Agricole. Quant à moi, je continuerai ici l'œuvre commencée. Bientôt sera ouverte notre première école. Une école qui apportera et diffusera dans cette contrée sauvage la culture et les valeurs du monde civilisé. Assalamu alaikum. يما ما هيش هنا، شوف الخيمة الأخرى. بخير عايشة؟ عايشة، ها عايشة. دنا ساعة ما كناش خيمة هكذا. واش العوالة؟ العوالة بس الحمد لله. يا سيدي محمد وين دار؟ محمد راح. وين راح؟ راح للدار. يا سيدي والله هذا غير مجنون، لو كان يتلاقاوه الجدرمية والله ما يسلكها. انت اللي يخش عليه تراح ولا اش باغي نديرو؟ نروح نشوف عائلته ودار. L'école tant attendue est achevée. Dès la rentrée prochaine, des dizaines de nos enfants vont venir y puiser le savoir. Des bancs ont été réservés aux indigènes. Conformément à nos principes, nous ne faisons pas de ségrégation, bien au contraire. Mus par notre volonté séculaire de faire le bien, de propager les idées et les valeurs de notre civilisation, nous ouvrons tout grand nos bras et nos cœurs à ceux qui nous comprennent et nous aident. Hier, nous avons construit une église, aujourd'hui une école, demain un hôpital. Rien n'arrêtera notre volonté de propager la bonne parole,
les bonnes manières et les bons sentiments. Merci. Et maintenant, permettez-moi de vous présenter nos deux futurs enseignants, Mademoiselle Armand et Monsieur Desmichel. Lui un coup de brosse. Un coup de brosse. Il en a rudement besoin. واش هذا يا امرأة؟ نروح ما نبقاش هنا، نرجع عند والديا. واش بك هبلتي؟ واش يقولوا الناس هربت عليه مرتو؟ يقولوا دارها خديمة عند الرومية. هرجعين على الشيطان. خليني نروح ولا يجوا خاوتي يدوني وتفهم معاهم لعندك النيف. يا مرة هذا ما كتب ربي رانا ناكلوا في الكسرة. يا ودي كيما الاخر يكون البلوط والغودة. انا علبوها هذه الكسالي على جالها نمسح خماج الرومية. Eh ben, il va falloir en chercher une autre. Il paraît pas chède. Voilà. Yann. Où est-ce que tu dis? Qu'est-ce que je te dis, Aïssa? Le drame est de Yasser Lid. Voilà. Allah, tu me chouette. Là, la route est à la Médine, Inch'Allah. Inch'Allah. Inch'Allah, on est gagné au Khadma Barak. أبو زيان ياك راه عاد مدة ملي راه في البلاد. أبو زيان هذاك اللي راه نتكل عليه هو يعرف الأمور مليح كيفاش تسير المدينة. يا سيدي هذا مطر غزير خيرات الله يبارك. خيرات اللي مازالت عندكم الأرض. إي عندك الحق. للي مازالت عندهم الأرض. Ce n'est pas un problème. Vous savez, il y a plus de 10 ans que je suis géomètre dans la région. Ouais. Une fois, j'ai eu à partager... oui, comment que ça s'appelle déjà? Bled de Boudjema, dans le Douarigoud. C'était une terre litigieuse entre l'administration et les indigènes. Résultat, 426 hectares pour le caïd des Oubedaïed, quelques parcelles pour les indigènes, et 4000 hectares au périmètre de colonisation de Ten et Bourbaki. Joli travail. Et il y a quelques années déjà, les Bourliers avaient réuni quelque chose comme 4900 hectares. 4900 hectares? Oui. Quelle propriété! Thank you.
انتم خمسة انتم انتم ولو ما تفهموا حتى شيء. حيوان الحيوان يفهم خير منكم. يا سيد القائد واحنا ليش المحراث مكسر؟ ايه الناس راهي تعرف وانتم ما زلتوا قاعدين. يا المحراث لا باس عليه غير الخريف اللي فات حرمتوا به، واذا تكسر انتم ما تخسروه. دبروا راسكم. سيدي هذا ظلم، المحراث مني غادي نجيبوا له جديد. ايه نظن نحطوه هنا ولا نزيد نقربوا شوي. لا لا رانا ملاحنا عدنا وين دي زدوا. ياهو محمود هيا يا حسين يا حسين الوارب على الاخضر يا حسين الوارب. شوف انت الحسين روح انا وياك بنشوفوا سيبو زيان مع والاخضر وحسين روح جيب لنا شويه خضره من السوق ادو باش معكم. صح روح صح روح تلفوا هيا يلا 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 ها عيسى روح روح قدامي روح واش هاك هاي العائله بو زيان وسلم لنا عليه. ياه ما نشدش ليها هذا عمك هاي روح روح لحقلوا لحقلوا لما تخيطوا من هي سلامكم سعيد. انت عيسى من ذكرى خدم معي اذا عجبتك الخدمة والاخرين شوفوا بشوية بشوية كيفاش يسجدوا. سي محمد السباق نظن شدنا واحد معه والاخرين اسد السوق دائما كاينة فيه الخدمة. انت راك تعرف الفايدة دير مجهود اخبارك هذا مكان وراح ربي يجازيك هو اللي يجازيك ان شاء الله. راكم حابين بعيد؟ لا لا انا في طرف البلاد ما بقيناش نقرب بزاف. راك عارف اسيدي اللي يحب يخدم على شرو يزم يبدا بكري ولو كان جو تسكنوا في البلاد مش احسن حال واش فينا احنا رانا عارش كامل. يا سيدي اللي انتو تملاصقين بعضكم بعض راه الحالة ما بقاش كما بكري واحد يلقى خبزة والاخر ما يلقاش. ايه ما هيش الارض اللي كنا نحرثوها جميع ونحصدوها جميع. الحالة راه تبدلت يا سي عيسى. يا لطيف يا لطيف ربي يطفك راني ان شاء الله فرغ لك دار وتجي تسكن فيها انت وعائلتك والاخرين ربي يعاونهم يدبر راسهم يبنوا بشوية بشوية قريبة والله يعين اجمعين اجمعين. روح دوكا تيا شوفو سي محمد السبا. سي محمد خمسة وجماعة سي عيسى تعب لهندك لاباس الله يعزك على عبد الحسين. أيوة أنا عميه لاباس لك أشكر الإمام معاك وأنا معاك شي سهل. ياه شي سهل صاخدنا إن شاء الله يرحمنا بطرق شي سهل ساعة كثر خيرك أما نتكلم لك لاباس صح لاباس أو بالعافية الله يسلمك بلك فلا خير. الله يبارك فيك الشيخ
Ils ont beau être de loyaux serviteurs, il y a tout de même des limites. Toutes les terres de Temdrar, de Tsirourt et de Gerboussa appartiennent à la famille. Il a un gros ventre, ce Bachaga. Il est allé même en pèlerinage ces temps-ci. Il bouffe dans l'assiette des colons français, et de l'autre côté, la Mecque, l'islam, c'est pas bête, hein. Et vous, monsieur Ayash, comment vont les affaires? Ben, les affaires, ça marche tant qu'il y a de l'or. À propos, j'ai vu le colonel Armand ici, dans un magasin avec sa fille. Elle est pas mal, la petite. Je crois qu'il la marie bientôt avec l'instituteur. Déjà? Eh bien, les alliances sont rapides dans les environs. Tu n'as qu'à épouser la fille du vieux José. Tu hériteras de 2000 hectares. C'est que je suis déjà marié. Fais comme le Bachaga. Il a déjà épousé 4 femmes depuis qu'il a son burnous. 4 femmes? Le vénard. Alors, du haut de la colline, des centaines d'insurgés tombèrent sur nous comme un torrent. C'était des hommes d'El Mohani. Croyez-moi, on a eu chaud en cette minute-là. Il faut reconnaître que ce sont de bons cavaliers. Ça a été dur, mais nous étions mieux armés. Je ne vous cacherai pas que lorsque je suis arrivé dans cette région, je vivais dans une angoisse perpétuelle. Les arbres me faisaient peur. J'avais l'impression qu'un arabe était caché derrière chaque arbre, prêt à me sauter dessus. Cela va maintenant beaucoup mieux. Et je commence à me sentir ici, chez moi. هذه اللي كاين تاع الحسين تروح تخدم عند السباق سي محمد تتعرف صنع على روحك وشي الاخضر راهم يقولوا محتاجين نبرح هو انا وين شفتي نعرف نبرح لا وخي ما كنتش تعرف تبرح ولكن عندك وليدات تعيشهم ولا واش اما اللي برح تعيشهم معليش يا سيدي علي غنبرح يا اللي سمعكم الله خير قدوة صباح على العشرة في دار المير راهو سيدي المير راح يخطب عليكم ويلزم على كل الناس تحضر وبعد الخطبة راه يفرق الشعير على المساكين يا اللي سمعكم الله خير قدوة واش العزوز اللي عاجبك الحال في المدينه؟ عليا والله ها اللي قدرها ربي مليح توالفوا ان شاء الله توالفوا عند السيد الاخرين راهم يقولوا يروحوا ما لقاوش الخدمه هنا اللي تعيشهم ايه شتتنا ما قالها الشيخ الله يرحمه كل واحد وين اداه الريح يا اللي سمعكم الله خير قدوة الصباح على العشرة قدام دار المير راهو سيدي المير راح يخطب عليكم ويلزم على كل الناس تحضر وبعد الخطبة راه يفرق الشعير على المساكين يا اللي
اللي سماكم الله خير غدوة الصباح على العشرة قدام دار المير راهو سيدي المير راح يخطب عليكم يا اللي سماكم الله خير غدوة الصباح على العشرة قدام دار المير راهو سيدي المير راح يخطب عليكم ويلزم على كل الناس تحضر وبعد الخطبة راه يفرق الشعير على المساكين شفتك يا الأخضر تعب اللي يخطب المير ما عنده حتى معنى ما في حتى فايدة كسب أخرى يا فات يا اللي سمعكم الخير الأخضر Thank you.